Çan baş in, spêde baş. Nuke saet 8 spêde ye. Ev rike roja ew vîdeo bîrkirinê me çêkirî. Ew li kes çîne dîfra li Oman e. Gera jî ser tojidin. Ev jî cilkin me xirit otî kirîn. To biçekê cam min gera qurmiçî bûn. Ji bolayî ne bûn te ne? Boyê de ez rojekê her pênc nefera kirîn. Dê xwe ji xera kir feqîr spêde saet 7 got kê xêre xêre. Vay te nebûn ji vîdeo. Ne te nebûn te pîr jî ke. Kengî kengî de îbadet Xwedê ken. Kengî nivêjekî bi Xwedê ken. Welcome my brother. Te têş xwar? Na. Laqma saat 6 nivistî heftê rabû. Pınot yetxewa çovîtî vena min. Dê ez û Pınot çîne helaqê dewlîka me pîr ket di nefera. Nizîka em çîne cê xwe li wê rekordê bikeyn da Luqman hekar bên şinî wa pîr ketin. Da wext hevîtin ave. K5 barber. O Pıno. K5 ko bîne da bê bike me ez pîr kirim da ana me vejî tîşertê min manê we dît Kî vî bira? Me tu jî spêdê zî ji xew re kiriya. Saet heft heleqe me ji xew re wê. Osa xwe dirêj keyin. Wan mamo te babo kî vî em pîr kirî. Rastî rê min wê emrê wisa min can e. Mane? Pîremêrekî gelekî şexsî min piro ez ez ev pirçe xirdê wey kî vî diçinekê bira. Xird çît. Xweda xirdê çît. 500 cop çînî fayde nake. İşte ze cehil tu pîrî. Tu cehilî işte. İşte ze cehil. Cehilî seroberî. Em jî pîr bê mama. Çaxmaca me xird çît. Doktor jî heyî nîne dan me cêgin. Dest xoş kî vî. Me va wastê gelek işte çor neferî dî deyed moyna. Bura tu xît derê xît. Ava de pîr bû. Hema xelas bes e. Pîr bû. Lo lo pino tu pîr bûyî. Pîrê me da tu şiqîn vet nivin a mesela. Ko tak me devê te. Ne mayî. Wê gopanê me bîne kurî. Gopanê bîne. Okey ji di vî lîfkî spîkeyn. Diriz got têla wana vana diriz. Roman yaptı ya değil mi? Çe, gece istemal gen. Evet gece şurp edigen. Pîtan. Sat kerem ez pîrim. Pişta pişta xwe jî vet qewas ken vî de as. Lama pırçı dayavadı şimdi serine çek ettim. Hoş. Çe? Lo serê min jî çek ez xwe dirê dibê dolî serê min hatî. Ev jî kilamonî ne. Kezek ev şîn ev em bilawan. Em dönü geçin de divêre bin. Hindî spiyof hebît li qoy bide. Ev akses spiyo vere de. Spiyovê. Ez pir bu. Tu xwe pîr wî berî nike. Yani kes emrim takriben 4 sala. 55 e. و هم هر اشتك عراقي نه. Oo. اشتك کروفون تيجي. نیم ساگیره خوب خوده. Amamo. Aleyküm selam amo. Çitke şki bate. Devara mo. Vara çay kep dayna tavara. Ta çoba xoriya? خودش ترازيد ما Ovake. ممنوع Ta porad bin. ربع قد ربع ake. Da mo ava bu ta 25000. والله جاي سؤال اشتي من اصلا خودتي اشتي كم روزان تم جيان چنينه هم تمرو خو عاجزي چه که Ya. خودت آها خودت تجي پیر بوي Poşta hafif ne var? 2000 te. 2000 te ne var? لخو جابو امو هلا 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 ما تشكي باتي قديم امام بعد كيشي لازم تو عرب داري خفاراكي ما جوجت يا برا بوش عيولتانو داري خيد ما يلو تو انا من بيتش امام الدنيا كدي نوی چه نوی؟ هكار عفو كديو جوانا يا مام السلام عليكم هلا هلا Vejî erebana bîte. Sekene momoy. Tu nizanî mamo. Tu bes were xwar. Tu bes were xwar were xwar. Tu sawarker sergê sergê momoy. Mamo wextê min ev ra bikine ser tayra kesê nezanî ev çi ye. Mamo. ماما Dergej dergej. Şar bi şar. Berama xêr hatî. Oo berama çanta xwe kîre. Koron dim dîdî ev ew bûn. Xir polis zanevî da ne? Mesela Armaz çala. Baş xêr hatî. Mama beravani heta اینا جوره. چه؟ Blocking mama. خومات. نه نبستی متر. سرج دانی نفسه که خدا زبرسی. باشه سیناریو خورا نویسایت وره دا. بابا بابا. از چند سال ما مال جزيرة قلب حتى شو بدي اضرب ترى نبستي. زر شارکی دیگرم شارکی 2076 گشت همه پلنگو باد نباجي ميزا امرين يشتين. هلو بنو دبي شو جيت جاي؟ خدا بابا باروني قال اوري ما قال بارون شوف بقلاوه كيك وقاعد شو الكلام. بله. حكام يجيبوا طبعا ما مونه حرقه حكام ما حكام طارت كربو. او مامو سبي خدا با پترو سبي جان انا گاز بیر مز خرازی ما صح بس نش خرازی نه. نه از یعنی از چون ما اوروپا نوکه از زفریم از سرخومه. اه تاریازار وری کری. زانی مبت چو پیرمیرا بم اوت تجی مولمل کی بناویت خو. بس درستي تو مفلس بعدين كي تحيليني بس بيروتي بوري. لك شنو صحة طابونة. Same for me, same for me, same for me. Oh, oh. هرة. تاكي هم هندي توصي نواصي ما بس اطويري بل اولش چی یا سرچی. نکجی هاتینا گوراپانا چالاکین ورزشی. نودي هو نودي فنم. ورا شو ببورينا. ليونيل كارزون ليونيل كارزون يمر. يلا لقمان يلا. طبعا طبعا يلا لقمان. اوه ضربهم. أوه. يلا لقو خزيرك. كرا جول. انا هسه شو متضطرت كريم. ها؟ طارت حراموه. وانا مش لو سكرم. رموه البحر. قمیص خوب کنه زانی دا چه سری مینای هر ویدیو دو چیت کی. إيه. هر ویدیو چیت کی تو ما تیلا برسی و روجه خرا. و پیشنگ شیوه که درجه یک دو خسر حسبو هر یک حسبو خو. برافا قالقن ديك دنيا فيري إيكو صو أوا دول فيري باستن. پشتی برا پشتی. تو خودی پشتی. أبا جي بي تو أبا جي بي تو بو. برو بس يصير دقم وي. از كوري رسم كم. خلاص. فيديو وردي ما يقعد. رسمي قالق جنابه چیگری سری قالق مزنا کیوی. كاتشك هذا كاتشك. هلا برافان. يلا هاي خزيرك. ده كل شو بي. خلاص. خلاص روح شمال. سعد نكا اسا صار حظي سبيد نكا ساعة كم؟ موديل عندهم شو عسى كمان عسى كمان. شعر ساعة حابة أبى طول ساعة 3 ساعة بتخو ساعة 6 نفسي أم 4 ساعة نفسي 4 ساعة. برو خدي ساعة باقي نفسي. الساعة 4 كاجون كاجون ماشي. يلا رمضان. هو تعطيك لقمان جنرال. كيف باشي؟ چند شورش کردی و تا چی کردی تو صبحش؟ من دنيا اخرى شقوندي وای. بيا ما ازيد صابو. سجانة سجانة. جنرال الخوي. پاس یا همیاد که اما تاجی یا نما مشمش یا کی 5 اف حلا کنه کیوی. كيفي. Qulangî jî mecbûr kir û director Geylan Vallahi spasiya Ropak kir. Ropak jî û spasiya bînerat kirin ku dê temaşe kirin. Temaşe kirin jî. Ha ew temaşe kir. Yani Sevoya me jî kir. O ku diyo jî gerek. Silav û rêz bi ku diyoyî. يلا ايك دو سه. يلا قدي. سه يلا ايك دو سه. اوه. Yalnız kere. ايدي يلا ما بريكورد اوسا سه. Yarın. وره وره وره. Abbas Cenot. نه جرا قديش. ما يسلموش المال. هو صبي داخل حبيب كافينا. ورا بلو. ايك دو سه. نشه بشتی گه نشه بشتی. حقم جه دو بد گد. هاكو فيراخي كورت راخي. هاكو سر خوب فيراخي ده بوم فيراخي. ايك. Gel bas gel. ميديم ميديم. ايه درسته درسته. ايه تمام. بس الرابع ما تاخذ وكيل. دو سه. جرا قديم. ايك دست خوب بشیره. ايك دو سه. سری خوب اینه مالا چطور. سه. هلو. خێرا، گێگای زۆر، بێسنوور، ئۆفەری گەورە، داشکاندنی بێوێنە، تەنها فاسلینک هەیەتی. وەک هەمیشە داشکاندنێکی گەورە لە فاسلینکەوە بۆ بەشداربووانی. ئێستا لە ڕێگەی بەکارهێنانی ئەپلیکەیشنی فاسپەی دەتوانیت سوودمەند بی لە داشکاندنی 25% لە کاتی پڕکردنەوەی کارتەکانی فاسلینک. پاکێجی مینی 1 گێگابایت ئینتەرنێت بەدەست بێنە تەنها بە 2500 دینار، 2 گێگابایت تەنها بە 3750 دینار، 4 گێگابایت تەنها بە 5000 دینار. پاکێجی مامناوەند کارتی 12000 15 گێگابایت، کارتی 15000 30 گێگابایت، کارتی 20000 60 گێگابایت. پاکێجی بێسنوور دەتوانیت بێسنوور ئینتەرنێت بەکاربێنی بە کارتەکانی 29000 و 39000 و 69000. هەر ئێستا ئەپلیکەیشنی فاستپەی دابەزێنە و هەژماری خۆت دروست بکە و تەنها بە پڕکردنەوەی کارت لە ڕێی ئەپلیکەیشنی فاستپەی بەسە بۆ کڕینی پاکێجەکان. ئەپلیکەیشنی فاستپەی لە هەردوو سیستمی iOS و ئەندرۆید بەردەستە. بۆ پڕکردنەوەی هەژماری فاستپەی سەردانی بنکەکانمان بکە یان کلیک لەسەر نزیکترین فرۆشیار بکە لەناو ئەپلیکەیشنی فاستپەی، دواتر نزیکترین فرۆشیار لەسەر نەخشەی فاستپەی هەڵبژێرە. فاسلینک، تۆ خێراترینی.